مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما خیر کا مجھن پتا نارا دے دخمن مهم خوشحال نده خیر کا مجھن پتا نرده دخمن مهم خوشحال نده دناستی پاستی هر یو زی موار تور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما زمن مقصد دزڑا صفا دے امداد کون کی پاک اللہ دے یو بار علی دار مردد عزور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما آواز د همایون مسرود واتساپ او د سټوډیو شمیره د 0 تور گڑا میکور دے مجاہد یما مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما تور گڑا میکور دے مجاہد یما مرگئی بحثی ہم راضی پار چاپور دے مجاہد یما تور گڑا میکور دے
مجاهد یما تور ګړه می کور دې مجاهد یما